बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वाजवा कफ पेशवा कु वकु मीम पेशवा मु वकुमु लम दे लम लिल लम खड़ी जबल्ला लिल्ला हाजिर ही लिल्लाही कफ खड़ी जबर का नुजेनी قاني تذرياتي قانتي نون زبنا قانتينا. If we stop an ayat, we will read وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ. فاضل فا الزينون إن فإن خازر فاخف تبيش ميمتم خفتم فاضل فا رازيري فاري جيم زبر ألف جا فاري جا لام تو زبر ألف لن فاري جالن الزبر با أو را پیش کاف رک با زبر ألف با رک با نون تو زبر ألف نن رک بانن فاضل فا الزيري فائي زا زبر المد زا فائزا الجبرا ميم زينون من آمين تبيش ميمتم آمنتم فاز بزال فاز كابشكو فازكو ربش لام رول فازكورول لم كرزب اللام فاذكروا الله هذا برها فاذكروا الله كذوك من زبر ما كما